ما ایگزام دیں۔ اچھا، ایگزام۔ آئی 100 نمبر با۔ یہ مطلب آپشن ہے کس؟ آپشنل جی ہاں، آپشنل جی ہاں۔ ہاں، باز جوان۔ جی شرف دار، سیمسٹر بی ایس ءِ حوالہ گپ بوگا ہیں تو بازیں چیزاں شمئے کہ سمجھا نہیں آں کہ چنچو ٹیکنیکل ہاں۔ لازم بلے چیز رواج گری دیما کہتے ہیں، آ چیز سرپد باں، بازیں چیزیں شروعات ما ہم کنفیوز بوتیں کہ چون باں۔ بلے انو انچو کہ واجہ گوشگا ہیں، مئے کرا ہم ہپتمی یونیورسٹی ءَ ہشتمی سیمسٹر آتکگاں۔ I T university بھی، ایس بی کے بھی، آہاں تو ڈگری گپتا، داتا بلکہ مختلف سبجیکٹ ءَ، بلے مئے یونیورسٹی شروع کتا، یہ ہشتمی سیمسٹر سر بوتا، اور شروع کالجاں۔ مئے ہم ہشتمی سیمسٹر مطلب پاس سیم ٹائم ءَ اسٹارٹ بوتا۔ جی۔ تو لازم اے پیچیدگی وتی جاگہ ہستاں، بلے تو دراہیں چیزاں اگاں سرپد بے، گڑا بازیں نقطہ، مطلب پلس پوائنٹ ہم وانگ ءِ حوالہ یہ شریں چیزی۔ پدا نقل کہ کنگ بی، نقل منی وتی آبزرویشن ہے، نقل چون کن تئی کانفیڈنس ءَ لوز کن، کم کن، الٹا، مطلب نقل علم ءَ یک قسم طرح مطلب مزید کمزور کن، مطلب علم روشنائی داں، در طاقت داں، کانفیڈنس داں، نقل چون کن چیزا پدا الٹیں با۔ نو اگاں تو وت چیزے نبشتہ بکنے، تئی کانفیڈنس ڈیولپ بی۔ تو زانے کہ من وت نبشتہ کتا و نمبر گپتا، تو تئی تو کانفیڈنس، باندا پوزی پبلک سروس کمیشن روے یا دگہ ٹیسٹ روے، تو وتی سرا بھروسہ ہی تر بی کہ بھئی منی کتگیں چیزاں یا منی نبشتہ کتگیں چیزاں یا منی گوشتگیں گپانی ہم ویلیو ہست و آئی مارکس و آئی ریوارڈ ہستیں۔ تو لازم اے طرف پدا دیما با۔ وانگے مستریں مقصد و ہمیں کانفیڈنس ہے کہ آ انسان ءَ روشنائی داں و کانفیڈنس داں۔ تو باید اے سیمسٹر رواج گرگ بی۔ جی۔ کہ اے پی سی ایس و سی ایس کے کنگ لوٹا نا، پہ من خاطر بی ایس یک بلائیں بیس ہے۔ بیس ہے، ہاں۔ آئین سائیکولوجیکل، سوشیالوجی، کمپیوٹر، میتھ، انگلش، آنن دریم بیس داں۔ جی۔ بالکل یک، یعنی کہ تو تاں چار سیمسٹر تک مائنر پیپر وانے ہوتے، یک کنسپٹ بازی کلیئر بی۔ ہمیں وڑا تو آرٹ سیکشن رہے۔ آرٹ سیکشن آ اگہ تو ہسٹری و زورگا ہے، ترا سوشیالوجی آ، ترا اسلامیات آ، و ترا لینگویجز ہم آپشن ہا۔ آرٹ سیکشن آ ترا لینگویجز آپشن ہا۔ سائنس سیکشن آ لینگویجز آپشن نہیں۔ و دومی شے کہ نقل و وت یک ناسور ہے۔ نقل آ تی، نقل آ چمی وڑ بی کہ تو ڈگری گرے۔ بلے ترا علم و شعور و زانت نیست ہے۔ مئے کرا ہمیں خاطر ما مردم باز ہیں سرٹیفائیڈ۔ پوسٹ ہم ملک تا باز ہیں۔ کوالیفائی پرچہ کنگا نہیں۔ جی۔ کہ کوالیفیکیشن خاطرا یا تو ترا جاگے یک ٹیسٹ پاس کرنے خاطر کم کی علم لوٹی۔ جی۔ تئی کرا ہچ نہیں۔ تو ظاہر تو پاس نہ بے۔ واجہ غلام جان، مئے پروڈیوسر سے ذیشان صاحب ہمیں گوشگا ہیں کہ انچو کہ واجہ میجر سبجیکٹ ہے گا، پدا مائنر گپ جا۔ مائنر مطلب چے کہ تو یک سبجیکٹ وائنے، آئی بلے متعلقہ ہما ریلیٹڈ کہ سبجیکٹ باں، مائنر شکل ءَ ضرور ریلیٹڈ باں منی خیال ءَ کہ یک سبجیکٹ ءَ لازم یک وڑے ءَ اگر سائیکولوجی، سائیکولوجی وتی اہمیت ہوں است اسٹوڈنٹ کہ اگاں میتھ وانی تو ای سائیکولوجی ءَ گوں یا اثر است۔ آ ہم شروعاتی سیمسٹر ءَ گوں، گوں پدا آخر ءَ کم باں پنچمی سیمسٹر ءَ۔ اے چنچو اسٹوڈنٹ ءِ گروتھ ءَ کن کہ میجر ءَ چہ ساتھ ساتھ آئی ءِ بنیادی لہتے سبجیکٹ وانگ بی تانکہ آئی ءِ اے دگہ معاملاتاں، کمپیوٹر ایں، انگلش ایں، و دگہ بازیں ناں ہم بزاں۔ جی۔ بیسیکلی ایشی تا مئے کانسیپٹ کہ استیں میجر و مائنر ہے، ظاہر ہے ہر سبجیکٹ ءِ تہ کہ میجر بہ بی، مطلب لیٹ سے یکے انجینئرنگ وانتا۔ آ انجینئر باندا روچ اگہ یک پوزیشن ءِ سر رو، یک پوسٹ ءِ سر رو، اور آئی کمیونیکیشن اسکل بھی جوان بہ بی۔ جی۔ آرا سائیکولوجیکل فیکٹر ہے، سوسائٹی ءِ تہ ظاہر ہے انوائرمنٹ ءِ تہ کارا ہے، آئی انفارمیشن و آئی زانت تو بہ بی۔ جی۔ اگر صرف میجر سبجیکٹ ءِ تہ صرف آ میجر پکن، اوور آل پکنتے اور در بے، اور سپورٹنگ سبجیکٹ آئی کرا مبی، آئی واسطہ یک مشکل پیدا بی ظاہر ہے، آؤکیں وقت ءِ واسطہ۔ انو کہ انچو گوشنتے کہ کمپیوٹر سائنس یک انچیں سبجیکٹ ہے کہ اگر کہ کمپیوٹر نزان گو آ لٹریٹ ہی نہیں۔ مطلب آرا الٹریٹ کنسیڈر کنا۔ تو یہ مائنر سبجیکٹ بیسیکلی انگلش چیز ضروری ہے۔ جی ہاں۔ سپورٹنگ سبجیکٹ ہاں، اور یہ سپورٹنگ سبجیکٹ آ ٹائم ہمیں وڑا ڈیزائن با کہ نیڈ بیسز ہاں۔ کہ ہما وقت ءِ حساب ءَ کجام چیز ءِ ضرورت بیت، تو آ مائنر سبجیکٹ ءَ اودا ایڈ کنے تاکہ آرا سپورٹ برسی اور دیما ہما فیلڈ ءَ دیما رہے گا، ہما فیلڈ ءَ سپورٹ برسی۔ اور ظاہر ہے اے درا سپورٹنگ سبجیکٹ ہاں بیسیکلی۔ اور شنی تو یک سبجیکٹ ءِ وڑیں گوشت نہ کنے، ہاں، چیزے سبجیکٹ ہم میں ہستاں کہ آ ڈگری ءِ نیڈ ہاں۔ لیٹ سے مطالعہ پاکستان ہے، اسلامیات ہیں، اے مینڈیٹری ہیں بھائی گورنمنٹ کے اے ایز اے اسلامک کنٹری، تو اے دوئیں سبجیکٹ تی مینڈیٹری ہیں، ترا بلے ہم کم جنرل نالج ترا رسی۔ ظاہر ہے، شودن سے ترا جنرل نالج رسی، ایگزامانی تا شنی حوالہ کوسچنز کائیں تے، اور مطلب اے فائدہ ترا ہستے ہیں یعنی۔ مطلب اے لاتے باقی سلیکشن باز انچیں سیمسٹر سسٹم کہ مزید دیما روتے، ایشی تا مطلب ہمے الیکٹیو آنی اور میجر اور مائنر سبجیکٹ آنی چوائس بھی تئی کرا کے۔ باز انچیں انسٹیٹیوٹ ہستیں کہ آئینی فیکلٹی برابر ہیں اور آئینی کرا دگہ فیسلٹی ایشو نیست ہیں۔ باقاعدہ اسٹوڈنٹ ءَ را آپشن دیگ بی کہ تو شانی تا کجام کجام سبجیکٹ ایر کرت کنے۔ اور یک سیمسٹر تو چیکا سبجیکٹ ایر کرت کنے۔ پدا سیمسٹر سسٹم ءَ شہ درساں مطلب بہترین چیز کہ منی جندا را پرسنلی اٹریکٹ کن، آ ایش ہیں کہ کریڈٹ آورز کہ تو وتی پورا کنے۔ پدا ای کریڈٹ آوراں تو ٹرانسفر کرت کنے۔ لیٹ سے مرچی تو کوئٹہ نشتے، باند تر کراچی ءَ تئی ضرورت کو تو شفٹ بوتے اودا۔ گڑا تئی مائیگریشن ءِ دوران تئی کریڈٹ آورزانی ٹرانسفر بوگ باز آسان۔ آسان۔ پرچا کہ ای ہمیں یکیں ایجوکیشن سسٹم ءِ تہا اے کریڈٹ آورزانی کہ ہمیں کریڈٹس آں، آ آلریڈی ڈیفائنڈ آں کہ بھئی تو اے کورس کرتا، اے کورس کرتا، ایشی انکا کریڈٹ آورز آں، ایشی انکا سگاں، اے ایشان تو مطلب اودا کہ ٹرانسفر کنے ترا ایگزیکٹ سیم کریڈٹ ءِ ترا اودا بینیفٹ رسیت۔ تو ای یک بلائیں ایشی یک فائدہ، ای نہ صرف ملکی طور ترا فائدہ رسی، اگاں تو انٹرنیشنلی بھی برے، تئی اے کریڈٹ ہیں تو وتی باقاعدہ ٹرانسفر کرت کنے۔ انو یو ایس اے باز انسٹیٹیوٹ آنی تا باز مردم یونیورسٹی ءِ وانگ افورڈ کرت نہ کن۔ آ چون کناں کمیونٹی کالج ءَ ریں ایڈمیشن زوراں۔ باقاعدہ سال ءَ 1.5 سال واناں۔ شوداں شے ہمے وتی کریڈٹ کارڈاں یونیورسٹی، کریڈٹاں ٹرانسفر کناں یونیورسٹیز آنی تا۔ اے وڑا آنی ایجوکیشن کاسٹ ہم بچی۔ تو اے ظاہر ہے یک تسلسل ہے، یک سسٹم ہے چلگ ہے۔ ایشی تا اے بینیفٹس ہیں، ظاہری بینیفٹس کہ ہمارا نظر کا ہے۔ باز واجہ غلام جان، ایک گپے تا کمی ایڈیشن کن۔ اصلا مائنر پیپر یا مائنر سبجیکٹ ءِ ویلیوز چیزاں۔ اینول سسٹم ءِ تہا ما اینول کرتا۔ نو من تھرو آؤٹ ایم ایس سی صرف باٹنی ونتا۔ بی ایس سی منی بوتگا باٹنی، زولوجی، کیمسٹری۔ منا سوشل سائنس ءِ یک سبجیکٹ ہم گون نہیں۔ تو ادا اے بھی کہ انو آ گونڈو کہ بی ایس کنگا ہیں، آرا مائنر سبجیکٹ کو آ کجام فورم ءَ برو، آ کجام ٹاپک کہ آرا بدینتی، آئی سرا کار کرت کن، گپ جت کن۔ او اگہ یکی پیور باٹنی وانی یا پیور زولوجی وانی یا پیور کیمسٹری وانی، کیمسٹری تو شریں ایکسپرٹ جوڑ بی، زولوجی شریں ایکسپرٹ جوڑ بی، لیکن سائیکولوجیکل چیزاں سرپد نہ بی، سوشیولوجیکل چیزاں سرپد نہ بی، انگلش ڈراپ، کمپیوٹر نہ زان۔ انگلش۔ ہاں۔ اے خاطر بی ایس ءِ کہ اسٹوڈنٹ ہستے، آ کوئی 40 پیپر وانی۔ ہاں، 40 پیپر، چل۔ 40 سبجیکٹ، 40 سے 42 سبجیکٹ وانی۔ یعنی شہ مائنر و میجر۔ اے خاطر ایک کمپلیٹ مردمے جوڑ۔ جنرل جی۔ پتہ نقل ہم نہیں۔ نقل است۔ ایشی دوران سر منی جند پریکٹیکلی من وت ہمے چیز من درمیان یک پوزیشن سر کار ہے تو منا اکنامکس ڈگری ضرورت ہے۔ من بی ایس کمپیوٹر سائنس کرتا۔ تو من جو شتوں گوشی پرائیویٹ تو کرت کریں، بلے کنڈیشن ایشی کہ تئی کرا اکنامکس سبجیکٹ بہ بی۔ من چونکہ بی ایس کرتگ، منی کرا دو اکنامکس سبجیکٹ برا۔ تو آیا چارے شمشی بیسا ما پدا ایم اے اکنامکس بھی ایگزام دات کو۔ مطلب ایشی یہ افادیت بھی یہ بلائیں چیزے کہ ترا ایک چانس رسگائیں کہ مختلف۔ جی شرف درم بحث و تران بوگا بی ایس و سیمسٹر نظام توکا تو وزن برل جوانی است کہ بشی سر گپ جگہ مسئلہ باں، ہر حوالہ باں، مائنر سبجیکٹ ٹیچر کمی بھی بھی ہوتے کہ معاملہ باں، بلے شری جوانی باز زیادہ ہم۔ تو باید ما اے چیزا اڈاپٹ کنگ ءِ ہم کوشش بکنیں و زانگ ءِ کوشش بکنیں و سرپد بوگ ءِ کوشش کنیں کہ اے بازیں چیزے با انچو کہ مائنر سب انچو سبجیکٹ واجہ گوشگا واجہ پروفیسر محسن تو لازم ترا درستیں سبجیکٹانی بنیادی چیزے زانگا پدش کہ تو پدا وھدے کہ اسپیشلائز نیمگا روئے یا دگہ شعبہ یا روئے ترا بنیادی چیز گوں و بنیادی چیز ترا سپورٹ کناں۔ تو ضرور نہیں زندگی آپشن کجام بھی نقطہ جوڑ کاں یا فیلڈ جوڑ کاں، ہمائی برسی، رسگ ہم گران ہیں، چوائس ہر چیز نہ رسی۔ تو بلے چوائس کی زیادہ باں، آپشن زیادہ باں، تو پاسبلٹی زیادہ بھی۔ تو یہ حوالہ مطلب یہ ہم امکان ہے کہ تو ہر نیمگا وترا شت کنے، وترا منائینت کنے، وتی ججمنٹ ہم کت کنے کہ انچو سبجیکٹ وانگا تو زانے کہ ما یہ سبجیکٹ منی اسپیشلائز زیادہ ہیں یا منا شوق زیادہ ہیں، تو باند پوشی پدا وتی سبجیکٹ بدل ہم کت کنے، یا ایم فل، پی ایچ ڈی و دگہ اسپیشلسٹ، اسپیشلائز نیمگا ہم شت کنے۔ تو لازم ای بابتا ما گیشی جوگے۔ پروفیسر انچو کہ مارکسانی بہر و بانگ، مارکس دیگ، او سی جی پی، او ایشی چہ علاوہ آسر، ای ہوں یک کنکلوژن ہے کہ ساری اینیول ہے، وہ سال بوتے ہیں کہ 700 مارکس، 700 توکا چنچو مارکس گتا، 50 گتا، 60 گتا۔ ای ہم لہتیں ٹیکنیکل چیزاں۔ تو ایشانی پتہ کریڈٹ آورا کو تعلق است۔ تو ایشان کم از کم گیشین و سرپد دیں۔ شک کلاس کہ درکائے پتہ ایگزام سسٹم آرے آئی یک رزلٹ کمپائل بھی۔ رزلٹ سجیں آئی بیس کن جی پی آ یا سی جی پی آ کہ آرا گریڈ پوائنٹ ایوریج گوشاں۔ ہاں، گریڈ پوائنٹ ایوریج۔ ہاں، جی پی اے۔ آئی طریقہ ریشن کہ اگاں گونڈوے اولی سیمسٹر ہے، تو آئی خاطر ضروری ہے کہ آ 1 جی پی بہ بی۔ او، تو ساری گوشت۔ یک کی جی ہاں۔ اشتہ کمک یک چیزے من کلیئر کنی کہ اگاں گونڈو آ یعنی 50% مارکس گتا، 1 جی پی اے آئی مارکس آں۔ بلا یک پیپر یا فیل ہے۔ بل دیما شت کن۔ دیما شت کن۔ جی ہاں۔ اگاں پاس ہیں تو شریں گپے۔ فیل ہیں دیما شت کن۔ بلے اگاں 1 جی پی اے آئی نمبر کم آ، یعنی 50% کم آ، اے گونڈو ڈراپ بی۔ تو جی پی اے 3%، 3 یا چی کم بی، 3.5۔ 3 پوائنٹ چی کم بی ہوں پتہ دیگہ ایڈمیشن مسئلہ ہی بوت۔ جی ہاں۔ دومی ایشن کہ دیما ریانے فرسٹ سیمسٹر، سیکنڈ سیمسٹر، تھرڈ، فورتھ، تو آئی سی جی پی اے بنی۔ سی جی پی اے درست سینانی۔ درست سینانی، جی ہاں۔ آئی طریقہ ایشن کہ اگاں 50 ء بگر تاں کہ 59 ء تک، یعنی 59 ء تک، آئی 1 جی پی اے، 59 ء آت 1.5 بی، 60 آت 2 ء رو، 2 جی پی، 70 آت 3، تاں کہ 79 ء تک، 79 آت 3.5 سی جی پی آئی رزلٹ بی، اور 3.5 سی جی پی کہ ہست ہیں، آئی آئی بیسٹ رزلٹ ہے۔ اور دومی ایشی کہ ایشی تھا مستریں خوبی اے بی کہ گونڈوے سی جی پی اے 3.5 ہست ہیں، لیکن آ پدا وتی امپروو کرنے لوٹی۔ امپروومنٹ ہشتمی سیمسٹر جب تک نیاتا امپروو کرت نہ کن۔ باز جوان۔ پیپر دات کن۔ مثلاً آئی فرسٹ سیمسٹر پیپر فیل ہیں، آ سیکنڈ سیمسٹر شو، فرسٹ سیمسٹر پیپر کو آ ریپیٹ کن، ریپیٹ دات کن، امپروو کرت نہ کن۔ امپروو ہمائی کہ آ پاس ہیں آئی تا، آئی تا آئی نمبر کم۔ تو ہشتمی سیمسٹر شو، ہشتمی سیمسٹر کوالیفائی کو، نو وتی کجام پیپر کہ ریپیٹ کنگ بلوٹی یا امپروو کنگ بلوٹی، امپروو کرت کن۔ باز جوان۔ گڑا جو میں ایک انجینئر ہم جستی آ کہ مختصر جواب دے، وہد ہم کم ہے۔ تو ساری مردم بی اے کو تو ڈائریکٹ کمپیٹیٹو ایگزام آ شتا۔ بلے یہ حوالہ ہشت سیمسٹر پاس کرنے کے بعد ڈائریکٹ ماسٹر کرنے کی ہے نا۔ یہ مطلب ہے کہ ہمیں جستے کہ کمپیٹیٹو ایگزام میں وقت باز گزری پر چاہے ہم بستوں پالیسی میں بی، تاکہ فیڈرل پبلک سروس کمیشن، بلوچستان پبلک سروس کمیشن پالیسی بکرا، پی سی ایس سی ایس حوالہ۔ جی ہاں، اشی تا ایشیں کہ مطلب ڈائریکٹ تو ظاہر ہے انٹر ء بعد رے 4 ایئر بی ایس کنے، ساری ء آیاں بی اے کرتا 2 سال ہے۔ جی۔ بلے آئی تا ایشیں کہ رندا آرا محنت بھی زیادہ کنگی ہے۔ مطلب لیٹ سے یکی ء بی اے کرتا پدا نشتا وت 2 سال تیاری کنگا۔ جی۔ یک مردمے ء بی ایس کرتا ڈائریکٹ رو پیپر آ اپیئر بی۔ تو باز فرق داری۔ جی۔ اگر یکی ساری ء پلانڈ بی بی اسٹوڈنٹ ہے، یہ گوں پلاننگ ء کار داری۔ اگر ساری ء پلان بی بی کہ منا کنگی ہے، گڑا بی ایس ء تھرو ء بھی آ جلدی شت کم پیپر ہمیں وتی پوسٹانی واسطہ اور دگہ ایگزامانی واسطہ۔ باز جوان، بازیں گپے پشکپت، شوے لک منت کہ وہد مارا موہ نہ داں، غلام جان تئی لک منت، پروفیسر۔